السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اڄ میں تہاکوں حال احوال ݙیوں۔ چھٹی دا ݙیہاڑ ہے، سفر کریندے ڄلدے ہیں تے نال نال ݙسیندے ہیں۔ جنگ چھڑی کھڑی ہے۔ اڄ میں سمجھو 28 تاریخ کوں جنگ تھئی، تقریباً 10:30، 11 وڄے دے قریب جیڑھا ہے پتہ لڳا کہ ایران دے اتے اسرائیل نے حملہ کیتے۔ 10:30 وڄے دے قریب پتہ لڳا۔ تھوڑی دیر بعد اے پتہ لڳے کہ امریکہ بہادر وی ایں جنگ دے وچ شریک ہے تے ول چل سو چل۔ اوندے بعد ظاہر ہے ایران نے اپݨے دفاع دے وچ حملے کیتن۔ امریکی اݙے ہن جیڑھے مختلف مشرق وسطیٰ دے ملکاں دے وچ، بحرین، کویت، UAE، Qatar, اتھاں انہاں نے حملے سٹارٹ کر ݙتے۔ اے حملے جیڑھے ہن جاری رہ ڳئے کئی ݙینہہ۔ اڄ وی انج ویلے جیڑھے ویلے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے، اڄ وی بہت سارے جائیں دے اتے رات وݙا ہک حملہ کیتے امریکہ نے تہران دے اتے، آئل ریفائنری دے اتے حملہ تھئے اور شدید حملہ ہا۔ ہݨ تک دے حملے دے وچوں میڈیا دے مطابق، عالمی میڈیا اے ݙسیندا پئے کہ 80 ہوائی جہازاں نے بمباری کیتی ہے۔ تے اڄ ہی کویت تے وی ہک دفعہ ول حملہ تھئے، ریاض اچ تھئے، UAE اچ، تے انہاں جائیں تے ایران نے وی، آلدو کل جیڑھا ہے ایران دے صدر نے باقاعدہ اعلان کیتا ہا کہ او ہݨ جیڑھے ساݙے ہمسایہ ملک ہن، دوست ملک ہن، انہاں دے اتے او حملے نہ کریسن۔ اگر انہاں دی سرزمین ایران دے اتے تھیوݨ والے حملے دے وچ استعمال نہ تھئی تاں۔ اے ڳل بیان ہے۔ اوں بیان دے نال ہی ول جناب باقاعدہ حملے وی جیڑھا ہے سٹارٹ تھئے۔ اے حملے مختلف جہیں دے اتے تھیندے پئن۔ امریکہ آہدے کہ او ایران دے جیڑھے تنصیبات ہن، خاص طور تے میزائل فیسلٹیز ہن، اوکوں نشانہ بݨیندا پئے۔ تے ایران دی طرفوں اے ݙسایا ڳئے جو ایران صرف جیڑھے امریکہ دے اݙے ہن، فوجی اݙے مختلف ملکاں دے وچ، انہاں کوں نشانہ بݨیندا پئے۔ لیکن خبر اے آئی ہے کہ جناب بحرین دے وچوں وی، کویت وچوں وی، کہ جیڑھے سویلین آبادی ہے، انہاں کوں ہی ٹارگٹ کیتا ڳئے۔ ایران تاں پہلے وی شکایت کیتی ہے تے ویسے خبر عالمی میڈیا نے وی ݙتی ہے کہ ہک ٻچیاں دے سکول دے اتے حملہ تھیا، جیندے وچ 160 دے قریب، بلکہ 175 یا 200 ٻچیاں شہید تھیاں۔ اوندے بارے اچ پہلے تاں اے آکھیا ویندا پیا کہ اے ݙسایا ڳئے کہ شاید کہ غلطی ہے یا جو ہے۔ امریکہ نے پہلے اے بیان ݙتے، امریکہ دا جیڑھا وزیر جنگ دا، وزیر جنگ پیٹ ہیگزیتھ، اوندا آکھݨ اے آ کہ ایندے اتے اساں تحقیقات کریندے پئے ہیں، لیکن کل میڈیا نال گفتگو دے وچ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھے کہ سکول دے اتے حملہ ایران آپ کیتے، مطلب انہیں اے ذمہ داری وی ایران دے اتے پا ݙتی ہے۔ اے ہی اپڈیٹ تے صورتحال بڑی ٹینس ہے۔ کلوکی تہاکوں میں جیویں ݙسیا ہا کہ جیسے ہی اے حملے تھئن، اوندے بعد عالمی منڈی دے وچ تیل دی قیمت ودھدی ودھدی ہݨ 107 ڈالر پر بیرل تے پڄ چکی ہے۔ پاکستان سمیت دنیا دے کئی ملکاں دے وچ پٹرولیم مصنوعات دی قیمت دے وچ اضافہ تھئے۔ 55 روپے فی لیٹر پٹرول تے 55 روپے فی لیٹر ڈیزل مہانگا کر ݙتا ڳئے۔ تے مٹی دا تیل جیڑھا عام غریب لوگ استعمال کریندن یا بھا ٻالݨ واسطے یا اڄ کل تاں پتہ نہیں یوز تھیندے نہیں تھیندا۔ ساݙے بچپن وچ تاں اساں آپ ہی اپݨے گھراں دے وچ لالٹین دے وچ مٹی دا تیل ٻلیندے ہاسے۔ تے شہرے دے وچ جیڑھے ویلے گیس نہ ہی آئی ہوندی،